بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی HD اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں سرائیکی وسیب دا اک بڑا خوبصورت شہر خان پور کٹورہ دے وچ، اور اج جیہڑی شخصیت ساڈے نال موجود ہے، ساڈے سرائیکی وسیب دا بہت اچھا آرٹسٹ، بہت اچھا ڈائریکٹر، میں ایویں کیوں نہ آکھاں کہ سرائیکی وسیب دی ٹیلی فلم دا آغاز دا اک بہت خوبصورت نام آہی، اور کافی ساریاں فلماں تساں دوستاں نے انہاں دیاں ڈٹھیاں۔ سب توں پہلے روہی دی رانی اک فلم آہی، اوہدے چ اک بڑا سوہنا جیہا، پیارا جیہا چہرہ آہی، میر اسلم حیات صاحب۔ اور آپ دیاں محبتاں دا بہت سارا شکریہ کہ آپ نے اپنے قیمتی وقت چوں ساکوں ٹائم دتا۔ اور آپ دے بارے چ اگر گال کیتی ونجے تاں سرائیکی فلم، ڈرامہ، اردو اور کافی سارا زباناں دے وچ ویسے تے کم کیتا، لیکن بہت سارا زیادہ کم اپنی ماں بولی سرائیکی زبان وچ کیتا۔ تاں میر اسلم حیات صاحب ساڈے نال موجود ہن، انہاں نال گفتگو کریسوں، انہاں دے کول جانسوں کہ اک اتنی زیادہ پروموشن اور ماشاءاللہ بہت سارا کم کرن دے باوجود کیسا محسوس کریندے پئین، کیونکہ ہن جیہڑا ہے ڈیجیٹل میڈیا دا دور ہے، اج کل اوہ فلماں دا دور یا اوہ طریقے دے۔ پرستار ہن یا نہیں، تمام گال بات انہاں نال کریسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سب توں پہلے تاں میں شکریہ ادا کرنا رضوان صاحب تہاڈا تے ول جھوک HD T V دا کہ جنہاں نے ساکوں اپنے پلیٹ فارم تے آ تے اپنے ویورز نال گال مہاڑ کرن دا موقع عطا کیتے۔ شکریہ رضوان بھائی اک واری ول۔ تے ایویں ہے کہ سرائیکی انڈسٹری جیہڑی ہے اوہ میں سمجھدا کہ اتنا وڈا اسکوپ ہے کہ اساڈا مان سب کجھ جیہڑا ہے اوہ ان دھرتی نال جڑیا کھڑا ہے۔ تے سرائیکی وسیب ماشاءاللہ، جیہڑا تساں کشمور توں گھن تے ٹانک تک ونجو پئے تاں تہاکوں سارا سرائیکی وسیب ہی ملسے۔ بے شک ہر 3 کلومیٹر توں بعد، 300 کلومیٹر بعد جیہڑا ہے لہجہ ہلکا جیہا چینج ہے، لیکن خوشبو جیہڑی ہے تہاکوں اوہ وسیب دی ہی ملسے۔ تے سرائیکی انڈسٹری جیہڑی ہے اوہ ماشاءاللہ ہن اتنا فعال تھی چکی ہے کہ بہوں وڈے پروجیکٹ تے کم تھیندا پئے، دوست کم کریندے کھڑن، اساں وی کم کریندے پئے سے۔ ہیں ٹائم پوری دنیا دے وچ جیہڑا ہے اوہ سرائیکی زبان الحمدللہ، الحمدللہ، ثم الحمدللہ کہ اگر کوئی لاہور دے وچ میوزک وی بندا پئے تاں اوہ سرائیکی ٹچ دے بغیر کامیاب کینی۔ اور ہیں ٹائم اپر پنجاب سرائیکی گاں تے اپنی شہرت حاصل کردا پئے، ایں توں وی وڈی گل کیا کیتی ونجے؟ بہت شکریہ، بہت مہربانی میر اسلم حیات صاحب۔ اج میں جناب دے کولوں اوہ کڑوے سچ جیہڑے تہاڈی زندگی دے سفر دے نال جڑے ہوئے ہن، میں چاہساں کہ سب توں پہلے تاں تہاکوں ایہہ شوق کیویں لگا؟ اک کڑوا سچ تاں کینی، ایہہ تاں اک خوبصورت یاد ہے۔ اوہ ایویں کہ میں کراچی دے وچ مقیم ہاں، سن 2000 دی گال ہے، ہک سرائیکی اسٹیج ڈرامہ تھیندا پیا ہا تے میرے اک دوست ہن، بلکہ بھائی ہن، سئیں نذیر احمد بھٹی صاحب، ڈائریکٹر ہن، رائٹر ہن، آرٹسٹ ہن بہت اچھے۔ اوہ میرے کول آئے جو سئیں ساڈے ڈرامے دی ریہرسل ہے تے آپ تشریف گھنو تے ساڈا مان ودھاؤ۔ میں انہاں کول گیوم تے جناب جیں ٹائم میں ریہرسل ڈیکھن دی غرض نال اتھاں پجم تاں اتھاں کے جیہڑے اوں ڈرامے دے ڈائریکٹر ہن، معروف فلم سٹار محترم عزت مآب جناب راشد میر صاحب، جیہڑے کہ میرے بعد وچ استاد وی بنے، اوہ اتھاں کر ہن تے انہاں دی نظر میرے تے پے گئی۔ بس اوہ نظر کرم آہی۔ انہاں میرے کوں آکھیا سی، تساں ایہہ جیہڑا نا چھوٹے سردار the character تساں کرنا ہے۔ تے بس ول گیا، اساں وی حامی بھر ڈتوسے۔ اوں توں بعد اللہ دا فضل و کرم ایہہ تھیا کہ